پنجاب کالج مظفر ڳڑھ دے مالک دا حال ہی سݨ گھنو۔ حالات اڄ کل اوکھے ہن، علی پور دا ہی سݨی ٻیٹھے وے، مظفر ڳڑھ دا ہی سݨ گھنو اور تساں حیران تھی ویسو کہ ایجھے لوگ ہی پن۔ مظفر ڳڑھ پنجاب کالج دا جیڑھا مالک ہے، او چوک قریشی دا ہے، زمیندار ہے۔ چوک قریشی ہے، تقریباً اوندے ݙو سکول وی ہن، ہک مدرسہ وی ہے۔ تے پنجاب کالج اوں گھدے تے اوکوں ہوندی زیر نگرانی او چلدا پئے۔ مزے دی ڳالھ ہے کہ بندہ زمیندار ہے اور خاندانی وی سٹرانگ ہے۔ حالات اوندے اے ہن کہ جیڑھی کماندے ولا اتھائیں لیندے، جیڑھے اوندے گھر دی گزر بسر ہے، او زمینیں نال تھیندی پئی ہے۔ حیران تھیسو تساں۔ اچھا، میݙا واسطہ کیویں پئے؟ میݙے کنے او آئے ملتان آفس اچ، ݙو ٻالیں کوں گھن کے، ہک دھی دا ٻال ہا تے ہک پتر دا ٻال ہا۔ آئے، آکھے سی ساݙے گھر ہک ٻال ہوندی ہے لڑکی، اے اوندے بھیݨ بھرا ہن تے اساں چاہندے ہیں اے روزی لائق تھیون۔ تساں اوندی سوچ چیک کرو کہ گھر اچ جیڑھے ٻال راہندی ہے، ساݙے کم کریندی ہے، اوندے جیڑھے بھیݨیں بھرا ہن، اساں آہدے ہیں اے روزی لائق تھیون۔ لیپ ٹاپ we گھنوائے انہیں دا، داخلہ وی کروائے تاکہ سکل سکھن، کم کرن تے ڈالر کماون، پیسے کماون، اپݨا گھر سکھا کرن۔ اے تاں تھی ڳیا اوندا ہک سائیڈ۔ ݙوجھی سائیڈ اے ہے کہ او ݙو سکول چلیندا پئے، چوک قریشی دے وچ ہک مدرسہ چلیندا پئے تے مظفر ڳڑھ دے وچ پنجاب گروپ آف کالج دا ہک کیمپس چلیندا پئے۔ پنجاب کالج دی جیڑھی وی اوکوں انکم تھیندی ہے، کݙے ویندی ہے؟ گم۔ گھر والے پریشان، پتر پریشان کہ خیر ہے ابا، پیسے کݙے ویندے پن؟ ابا او سارے پیسے لائی ویندے مدرسے دے اتے تے چوک قریشی والے سکولیں دے اتے۔ مقصد میݙے وسیب دے ٻال دینی تعلیم حاصل کرن، حافظ قرآن بݨن، قاری بݨن، ݙو سکول چلائی پئن۔ مقصد جیڑھے چوک قریشی یا میݙے وسیب، میݙی وستی دے ٻال ہن، انہاں کوں اچھی تے اعلیٰ تعلیم ملے۔ پنجاب گروپ وچ ہی زبردست کم کیتے پئن۔ جیڑھا پنجاب گروپ آف کالج مظفر ڳڑھ کیمپس ہے، تعداد اوندی دبا کے، حالانکہ پچھلے مالک چھوڑ کے بھڄ ڳئے کہ ساݙے کنے نہیں چلدا۔ او جوان دا پوترا ہے، زمین ویچ کے او کالج گھن گھدے سی تے ولا چلا کے وی ݙکھائے سی، ماشاءاللہ۔ تے ایں ٹائم او جیڑھی کماندا ٻیٹھے، او ولا مدرسے تے لیندا ٻیٹھے۔ اور میݙے دل وچ ایسی حسرت پیدا تھی ہے نا، میں کہ اللہ سئیاں میکوں ہمت ݙے، میݙا وی مدرسہ ہووے، ڈیجیٹل مدرسہ ہووے۔ مطلب جیڑھے اتھاں ٻال پڑھن، حافظ قرآن ہی ہوون، I T دے ایکسپرٹ ہی ہوون، سافٹ ویئر انجینئر ہی ہوون، ڈیجیٹل مارکیٹر ہی ہوون، ویب ڈیزائنر ہی ہوون، گرافک ڈیزائنر ہی ہوون، کنٹینٹ رائٹر ہی ہوون، دبا کے کم کریندے ہوون، سوشل میڈیا چ ایکسپرٹ ہوون۔ اے کم میں اپݨے مدرسے چ کراں۔ اللہ ہمت ݙتی، اللہ توفیق ݙتی تے اللہ پاک وسائل ݙتے۔ انشاءاللہ میݙا اے خواب ہے، میں تہاݙے نال شیئر کریندا پیاں کہ میں ہک جدید ماڈرن ڈیجیٹل مدرسہ بݨیساں انشاءاللہ، جیکوں ایکسپرٹ قاری مفتی صاحبان چلیسن، میݙے جس زیر سایہ ہوسی یا زیر نگرانی ہوسی کہ میں اوکوں ݙیدھا شیدھا رہ ویساں۔ اوں صاحبان کنے میں اتنا امپریس تھیاں۔ ݙوجھی ڳالھ میکوں انہاں دی اے چنڳی لڳی ہے کہ جیڑھی ٻال انہاں دے گھر رہندی ہے، او اوندے خاندان دے بارے اتنا فکر رکھیندے۔ تریجھی ڳالھ اے چنڳی لڳی ہے کہ اتنا پراݨا بندہ، بابا بندہ، شوق ڈیجیٹل سکلز دا رکھیندے، دنیا دی اویئرنیس کنے واقف ہے۔ اے ڳالھ میکوں بڑا حیران کیتے سی۔ ولا جیڑھے زمیناں رہیندن، سکول کالج چلیندن، لیکن انہاں the interest یا انہاں کوں اے پتہ ہے کہ دنیا کیڑھی سائیڈ تے ویندی پئی اور اساں کیا کرݨے۔ میں حیران تھی۔ اور انشاءاللہ زندگی رہی، میں انہاں کوں دعوت ݙیساں کہ جیلے گرمیاں دیاں چھٹیاں تھیسن، اساں پنجاب کالج وچ مظفر ڳڑھ وچ ہک بوٹ کیمپ کریسوں، لوکیں کوں I T تے سکل سکھیسوں۔ ݙوجھی ڳالھ ہݨ میں اپݨی ݙساں۔ اچھا، ݙوجھے پاسوں علی پور ہے۔ علی پور دے حالات تساں سݨن۔ ہک سکول دے وچ استانیاں نہیں بچیاں، وارڈن نہیں بچیاں، چھوہریں نہیں بچیاں، تباہی پاڑ ݙتی ہن۔ ہݨ ہر بندہ، پہلے ہی اساں سرائیکی علاقے والے ݙردے ہاسے دھیریں بھیݨیں کوں ٻاہروں بھیڄݨ واسطے۔ انہیں کرتوت دے بعد، ایجھیاں ویڈیو آوݨ دے بعد، ہݨ تاں میں آہداں کہیں دی ہمت ہی کائنا تھی۔ میں اتنا مشکل نال لوگیں کوں منیندا ہاں، مہربانی کرو، اپݨے دھیریں کوں سکل سکھاؤ، لیپ ٹاپ گھن ݙیو، تھوڑا جیہاں شعور ݙیو، تھوڑی جیہی آزادی ݙیو۔ اے جیڑھا علی پور والا واقعہ تھئے، ہݨ اڳوں بندے جیڑھے آہدن ایسے استادیں دے اے کم ہن، تاں میݙے کنے جواب کائنی ہوندا کہ میں انہاں کوں مطمئن کیویں کراں۔ اللہ پاک اوں بندے کوں ہدایت ݙیوے، اللہ پاک اوندی مغفرت کرے، مطلب او توبہ کرے تاں اللہ پاک اوندے گناہ معاف کرے۔ تے اللہ پاک ہر کہیں دا پردہ ہی قائم رکھے تے بھرم ہی قائم رکھے، میں ایں شے دے حق اچ۔ لیکن اے وی ہے کہ جتنے تعلیمی ادارے نال جڑے ہوئے لوگ ہن، یار، اگر تساں بزنس کریندے وے، کرو۔ جیلے تساں اخلاقی گراوٹ دا شکار تھیندے وے، ݙوجھے پاسوں اے وی تے ݙیکھو، ہک پنجاب کالج دے مالک جئے لوگ وی پن، جیڑھے محنت کر کے کما کے ولا اتھیں سٹ ݙیندن۔ تے تساں پیسے وی چیندے وے، تگڑے کماندے وے، حق ہی بݨدے تہاݙا، تساں ادارہ بݨائی پئے وے۔ نال تساں عزتاں ہی لہائی آؤ، کپڑے ہی لہائی آؤ، تے میݙے کنے الفاظ کائنی، جیڑھا کجھ کم آکھے، دل آکھے، کم کوں چاتی لاتی آؤ۔ اللہ پاک سارے کوں ہدایت ݙیوے، سارے دے پردے رکھے، سارے دے بھرم رکھے۔ اور میں ولا ہک دفعہ ایہو آکھساں، بہاول پور دا واقعہ تھیا، ساݙا ادھا سرائیکستان پس تے لڳا ڳیا۔ دھیریں، چھوہریں، شودیاں محروم تھی ڳیاں تعلیم کنے۔ او واقعہ جاں ٹھڈا تھیا، علی پور وچوں نواں چندر نکل کھڑے۔ ہݨ ولا لوگیں دی ہمت نہیں تھیندی، کیویں پرائیویٹ سکول وچ بھیجوں، کالج وچ بھیجوں، اکیڈمی وچ بھیجوں۔ لیکن ولا وی میݙا ہک میسج ہے، میݙے بزرگیں کوں، میݙے بھراویں کوں، چھوٹیں کوں، وݙیں کوں، میݙے میریں کوں، بھیݨیں کوں، کہ تساں ہمت نہیں ہارݨی۔ چند لوگیں دی وجہ کنے تساں تعلیم کنے ٻاہروں نہیں نکلݨا، تساں یونیورسٹی کنے ٻاہروں نہیں نکلݨا، تساں جاب کنے ٻاہروں نہیں نکلݨا۔ محنت نال کرو، ہمت نال کرو، فکر نال کرو، رزق حلال کرو اور ڈنکے دی چوٹ دے اُتے کرو۔ ہاں، اپݨے آپ کوں سٹرانگ اتنا کر ݙیو کہ جیڑھا الو دا پٹھا ایویں تہاݙو تھوڑی جئی اکھ ݙے کے اوندی اکھ کڈھ گھنو۔ تھاݨہ ڄاݨے تے امتیاز بھرا ڄاݨے۔ مک ڳئی۔ جیڑھا باس ہے، آفس والا ہے، یا جیندے کنے جاب کریندے وے، اگر او میلی اکھ ݙیہدا پئے تاں او اکھ کڈھ گھنو۔ اوں نوبت ہی نہ ونڄو کہ تہاکوں کتھائیں شرمندہ تھیوݨا پوے، تہاݙی کوئی کلپ آوے، تہاکوں بلیک میل تھیوݨا پوے۔ بعد وچ ہی ذلیل تھیوݨے نا، غیرت نال ذلیل تھی ونڄو، وارے چ غیرت نال ذلیل تھی ونڄو، بغیرتی نال ذلیل نہیں تھیوݨا۔ بہرحال، میکوں ݙکھ اے ہے کہ بہاول پور وچ ہک مکالا تھیا ہا، لوگیں اپݨے دھیریں بھیݨیں کوں پڑھاوݨ، جاب تے ونڄݨ چھڑوا ݙتا۔ ولا ہݨ علی پور دا اے کارنامہ تھئے، لوگ ولا پس تے تھی ڳئے۔ میں مظفر گڑھ دے کالج دے مالک دی مثال ہک ڳالھوں ݙتی ہے کہ یار، اے جہے لوگ وی پن، ہمت رکھو تے اپݨے ٻالیں دی تربیت کرو کہ بیٹا، کوئی مسئلہ ہووے نا، ݙرݨا نہیں، آ کے ساکوں ݙس ݙیو۔ ݙیکھو، ساݙے ٻال ہوں ویلے بلیک میل تھیندن، جیلے انہاں کوں پتہ ہوندے کہ گھر ڳالھ کریسوں، ساݙی جاب چھٹ ویسی، یا ساݙی تعلیم چھٹ ویسی، یا ساݙے اُتے چڑھائی تھی ویسی، یا ساݙے اُتے ہی الزام آسی۔ ایں وجہ کنے شودے بلیک میل وی تھی ویندن، عزتاں وی لٹیج ویندن، کیریئر we ختم تھی ویندن، زندگیاں وی ختم تھی ویندن۔ تے میں اپݨے بھراویں کوں، میریں کوں، بزرگیں کوں ایہو آکھساں، اپݨے ٻالیں کوں اتنا اعتماد ݙیو کہ بیٹا، کوئی مسئلہ ہووے، کھل کے ساکوں ݙسیا کر، اساں تیݙے نال ہوسوں انشاءاللہ۔ تے میݙے دھیریں بھیݨیں کوں ایہو مشورہ ہے کہ جتھاں کوئی تھوڑی جئی میلی اکھ ہووے، اوں اکھ دے وچ رتیاں مرچاں کٹیاں ہویاں اکھیں سٹ ݙیو، ݙٹھا پیا ویسی۔ وسدے رہو۔ جیڑھے میݙی ویڈیو نال اتفاق کریندے وے، لازمی شیئر کریسو۔ سرائیکی وسیب جیندا راہوے، پنجاب جیندا راہوے، بلوچستان، سندھ، خیبر پختونخوا جیندا راہوے، گلگت بلتستان جیندا راہوے تے ساݙا پاکستان سلامت راہوے۔ ساݙے دھیریں بھیݨیں دا ہمیشہ پردہ رہے تے ساݙے جوانیں دا ہمیشہ بھرم تے پردہ رہے۔ اللہ پاک ساکوں ہمت ݙیوے کہ اساں اچھے رستے کنے نہ ہٹوں، چاہے جتنے برے لوگ آ ونڄن، جتنے ظالم لوگ آ ونڄن، جتنے غلیظ لوگ آ ونڄن، ساݙی تربیت وچ ولا وی کمی نہ آوے، ساݙی سوچ وچ ولا وی کمی نہ آوے، ساݙے کم وچ ولا وی بے برکتی نہ تھیوے۔ وسدے رہو، ویڈیو کوں لازمی شیئر کریسو۔ اگر کوئی میݙی ڳالھ بری لڳی ہووے، تہہ دلوں معذرت۔ بس میݙے دل وچ تے ذہن وچ ایہا کھت کھت کھڑی ہئی تھئی، کہ یار ہک دفعہ ولا بحران اچ اساں چلے ڳئے۔ تے میں امید کریساں میریاں دھیریں بھیݨیں تے میرے بزرگ، میرے بھرا اپݨے معاشرے کوں بحران اچ نہ آوݨ ݙیسن۔ اساں جیویں پہلے ہمت کر کے دھیریں دے ٻالیں کوں پڑھیندے پئے ہیں، جاب ݙیندے پئے ہیں، جاب تے کھڑیندے پئے ہیں، انشاءاللہ اڳتے وی ایویں کریسوں۔ ہاں، اے اڄ وعدہ کریندے ہیں کہ اپݨی دھیریں بھیݨ کوں اعتماد ݙیویسوں کہ بیٹا کوئی تہاݙے تھوڑی جئی میلی اکھ ݙیکھے، ساکوں ݙسیا کرو، ݙرے نہ کرو، بلیک میل نہ تھئے کرو، ساکوں ݙسیا کرو۔ وسدے رہو، ویڈیو کوں لازمی شیئر کر چھوڑو۔